بسم الله الرحمن الرحيم. هذا النداء لأبو وضاح، تكفى يا أبو وضاح، تكفى يا أبو وضاح، تكفى يا أبو وضاح، والله يا أبو وضاح إني أنخاك لك، والله إني أنخاك لك، تكفى يا أبو وضاح لا تفوت الفرصة، الدنيا كلها فرص، تكفى يا أبو وضاح الدنيا دين، يوم معك ويوم عليك، يوم انت تحتاج ويوم يحتاجونك الرجال، تكفى يا أبو وضاح، تكفى الأمر بيدك والعفو عند المقدرة، ومن أحيا نفسا فكأنما أحيا الناس جميعا. تكفى، تكفى يا أبو وضاح، تكفى الله يطول بعمرك ويعل وضاح للجنة، وضاح إن شاء الله في جنة عرضها السماوات والأرض، ينتظركم هناك أنت وأمه. وضاح شهيد، يقول الرسول من طعن فهو شهيد، وهذه بشارة، هذه خير. وضاح يمكن له باقي صاير عليه حاجة أخرى، لكن الآن شهيد. تكفى، تكفى يا أبو وضاح، والله إني خاطبك لنفسك، والله إني خاطبك لنفسك، والله لولا معزتك عندي شخصية إني ما خاطبك. أنا خبرك حتى حفيدي يوم إنه سمى ولدي باسمي تقول يا سمي يا الجد جدك طير شلوى، ليتك تطلع يا ولد سامي لجدك اليوم، عشان ترى بي من الرجولة الذرة، ترى نسايجع عليك، ترى نسايجع عليك. تكفى، تكفى، اكسبه يا ابو وضاح، تكفى، تكفى. ما كل يوم تقول الرجال تكفى، يروح الزمن ما قال لك تكفى، تكفى، وانت قده، وانا اعرفك، اعرف رجولتك واعرف شهامتك واعرف نخوتك. تكفى لا تفوته، تكفى. يقول الرسول صلى الله عليه وسلم الشجاع من يملك نفسه عند الغضب، الشجاع من يملك نفسه عند الغضب، وانت الشجاع وانت البطل، انا اعرفك زين، ورب الكعبة اعرفك زين. تكفى والله اني حتى اتلعثم، ما ادري وش انا اقول من قوة الموقف. تكفى لا يروح الولد هو بيدك، تكفى لا يروح الولد هو بيدك، تكفى، تكفى يا ابو وضاح، تكفى الله يرحم والديك، تكفى الله يرحم والديك. انا شفت ابوك عند بابك يبكي عند بابك، ابوك يعزك مثل عزك الوضح، كل ابو يعز ولده، وجلس عند بابك، بكى عند بابك، انا اشوف. لا يا ابو وضاح، نعرف المصيبة اللي حصله، ونعرف الجمرة اللي بالسبد، لكن كل الرجال عفوا. انا الان اخاطبك باسم السويد كله، باسم ولاد صقر، انا خاطبك وباسم شمر كله. تكفى، تكفى، تكفى يا بعد حي، تكفى لا تفوت الفرصة. والله اني اتلعثم واني ما ادري وش انا اقول، لان الموقف صعب والامور ما هي حتى الوقت ضيق، ولا ادري متى يصلك هالمقطع. والله، والله اللي ما عزمني، لو اني اقدر اصلك، ولو اني إن في مجال اجيك، اني لاجيك لو مشي على رجلي، اني لاجيك من حبرة لبيتك. والله قسما بيت الله اني له على رجلي لا امشي، لكن ما ادري وش الوضع، ولا عندي وسيلة الا اني اتكلم بهالمقطع. تكفى يا بعد حي انت، حبة على خشمك، حبة على راسك. تكفى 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 الى يوم الدين، اقوله تكفى الى يوم الدين. الله يرحم والديك، جتك شمر، جتك الرجال كله حاوله، جتك الشعار. تكفى تكفى لا تفوته، تكفى. الله يرحم والديك ويستر عليك ويرحم ولدك ويرحم والديك ويوفقك بالدنيا والآخرة. تكفى عجوز مرقده، والله اني اسمع ان عجوز مرقده، والله اني ما اعرفه، واني ما اعرف نحو اللي يقولون، لكن والله اني اطلبك لك انت، انا اطلبك علشان كنت ما ودي تفوت الفرصة. تكفى، ترى الدنيا تبي والاخرة تبي، وترى الدنيا دين، يوم معك يوم عليك، يوم انت تحتاج الرجال، يوم يحتاجونك. تلعثم اللسان وعجزت لا اكمل سالفتي، لكن تكفى اقوله الى يوم الدين يا ابو وضاح، تكفى لا تفوته يا بعد حي، تكفى.